قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا مطلب شن کے رو دیں تو جوان کو تو اللہ پاک فرمانی وقتی کے جوان بود یتیم بھی اما غفلت ٹیم با موسیٰ درد شہرہ غفلت ٹیم بعض علماء کرام لکھتا مغرب تیشہ بعض فرمانے عشاء چی بعد ٹیم بیت کہ مخلوق زیادہ ہی ٹیم ہوتی لوگاں روان ہمیں تہاری ٹیم بیت چیزی وشی ہمیں روچے نیمروچے آرام ٹیم بت کے وقت و زمانہ مخلوق نیمروچا لازم آرام کو تک قیلولہ بکن ہی ٹیم رش کش نیز ہر کا واب ہی ہر جا گئیں وہ تھی آرام کا نگائیں ایسی و پنکانی و دور نبوتا ہر کا بس کمو کی ہمیں ٹیم بائیں چکو وقت کمو کی آرام کو تھا تو موسیٰ ہمیں ٹیم با درد چو شہرہ زندگائیں کہ یک بنی اسرائیلی اور یک فیرونی وطموتا مڑتگا وطموتا اشانی نٹہا کو جنگ گلت تو آئیے توار کو تو موسیٰ رہا کہ موسیٰ بیا منی مدد دکھائیں منی سرہ ظلم کا نگائیں اور واقعی آ فیرونی ظلم کا نگا گوشن تھی قبطی ظلم کا نگا ناجائز کا نگا بنی اسرائیلی سرہ تو موسیٰ علیہ السلام شد کے معیشانی درمیان انصاف کی اما قبطیہ نوشین دیکھے گب جت بیکاری دیکھے بدوردین گب جت یکی وہ ظالم ہیں سمجھتے ہیں نا اوپر اور مطلب اسی کہ اوپر سینہ زوری بھی کنگ آئیں اور وقت مطلب اسی کہ چوریں بھی اور سینہ زوری بھی کنگ آئیں چوری اوپر سے سینہ زوری تو ہمیں وٹ کنگ آئے تو اللہ پاک فرمائنی فَوَكَزَهُ مُوسَى فَقَدَا عَلَيْهِ مُوسَى جَتْ مُشْتِ موسیٰ علیہ السلام اشارہ مامبند کو یک مشتی گو میں مشتہ اسی کار تمام بود گوئی مشتہ سر لیٹت موسیٰ ای نیت بالکل نیا کی میمیریت موسیٰ قتل نیتا مشتارہ نجا عام طور پر دنیا مردم کو مردم امیڑی شام ماتو مشجن اکائی بھی مشت آلے قتل نئی اینا خنجری نا کلپی نا دگے تپری نا دگے زہمی بس مشتن مشتارہ بند کو موسیٰ کے جت شرف قضا علی یمی فرعونی یمی قبطی قضا بود گوامی گپا اشی موت واقع بود این مرد میں دا مرد موسیٰ پریشان بود گوش اگر لگی وہ شیطانی کاری من کو شیطان مطلب اسی کہ منی مطلب اسی کہ شیطان قتل ہو ایوڑی چیز فرمائی وہ شیطانی عملی گوما سرزد بود ایو مطلب نیکی مردمی کاری وہ نہ بود بلے منی نیتی نیت او پریشان بو قال هذا من عمل الشیطان گشتی وہ شیطانی عملی بود نو اللہ کرت توبہ و بارگشتی کت اللہ کرا توبہ ہی کت قال رب انی ظلمت نفسی گوشگا لگیا اللہ من ظلم کو تی نفس سرا فغفر لی من معاف بکا فغفر اللہ پاک فرمائی من معاف کت موسیٰ معافی لوٹت کہ اللہ من نیت منی نبوت میمیری ماشن چڑائیں نگا مشتی جائی مو اللہ من معاف بکا یا اللہ منی گناہ منا فعل بکا منا ببخش تو اللہ پاک گناہ را معاف کت اللہ پاک فرمانی انہو ہوا الغفور الرحیم بے شک غفور الرحیمی ذات اللہ انت بخشو کاللہ انت مہربان اللہ انت رحم کنو کاللہ انت من اللہ مغفرت کنو کو رحیمی ذاتی ہوں لہذا ما شیعر معاف کت اللہ پاک گوڑا معاف کت تو اللہ پاک فرمانی دومی روچا پدا موسیٰ ذہنی طور پر پریشان اچھا مردمی کشک مذاق نہیں انسان کے مردمی کشی چاہے ترے کس مگن دی بل پدا بھی ذہنی طور پر مردم پریشان بھی الجنے تو کب بھی تو موسیٰ علیہ السلام پریشان ہے دومی روچا پدا خوف و ترسہ شہرہ شد تو کہ اما زیہ بنی اسرائیلی مرچی دگر یہ گوہ مڑتا گوہ فیرونی یہ گوہ کبتی یہ گوہ پدا دیر رو دو چنتے ہیں بلے پدا بھی ظلم اما بنی اسرائیلی کا نگائیں اما چیوشن تے فیرونی کا نگائیں بنی اسرائیلی مروچی بھی مطلب اسے کہ مظلوم ظلم اما کا نگائیں چاکہ فیرونہ چھوٹ داتا گا کہ بنی اسرائیلی انسرا ارکا ظلم کم بکن اشانہ بالکل یلی نہیں اشانہ معافی نہیں اشانہ ہر وقت ہر جاگ اشمار مو کرسی اشانہ انسرا ظلم بکنے تو پدا آئیا گتا گا بنی اسرائیلی آرامی زی والا را تو اشیاء کے موسیٰ را دیس اشیاء شگری گیت
ایشیا گلا بال بود کہ زی موسی منا چودا بچاری مرچ بھی لیشیا چی بھی منا بچاری نہیں ایشیا پدا موسی ر توار کو فیذ الذی سنسرہ بالامس یستسرقو ایشیا پدا موسی ر توار کو ہمیں کہ موسی زیشی مدد کو تگت مرچی پدا موسی ر آواز دا فریادی کو بیا منا پدا ای ظالمی ای بھی منی سر ظلم کنا گائیں موسیٰ علیہ السلام فرمائے کہ ایک نصیحتی طور پر قال لو موسیٰ انکا لغوی مبین تو عروب جنگان ہے وطی امی مطلب بنی اسرائیلی عربو تو جگڑالو یہ تو عروب جنگ اور تیمت تو اور کسی گوہ در دو چھے ای وہ دل ترک بود کہ موسیٰ منی سرہ یہ وڑ گوشگائیں منا نوما جان سمجھتے ہیں نا تو اللہ پاک فرمانی فلما نرادا یبتش باللذی هو عدو لهما موسی شو دے دیا کہ مامی دشمنا رکھے میں دوینا نہیں دشمنی یعنی ہمیں فرعونی مامی شیر پتہ چھڑائی نہیں آیا سمجھے کہ موسی منی جنگا پیدا کی گوڑا اشیا ککار کو قال یا موسی تريد ان تقتلنی موسی تو لوٹے منا قتل بکنے کما قتلت نفسا بلام سچ کے زی تو آرہ کوش راس پاس کو جندے مردما امی مرد یعنی کہ امی گپے یعنی کہ راز پاس کنو بود امی مردا وت یعنی امی بنی اسرائیلیا وتی جندے بنی اسرائیلی یعنی موسی امی گپارا پاس کو پرمیشن اسی بی اکلی مردم مردمارا نقصان دن آ مردم یعنی تی دوست کیا را عقل نی چرائی چی اما عقل مندی دشمن شتری بی اکلی مطلب اسی کہ دوست مردمارا نقصان دن نو ایشی حضرت موسیٰ واسطہ یک بلا یعنی کہ مصیبتی کت کہ ہمارا راس پاش کت گو ہمیں گپے جنگا کہ تو منا کچھ ہے ہمیں گپے جنگا کہ ان تریدو اللہ ان تکونا جبارا فی الارض وما تریدو ان تکونا من المسلمین تو لوٹے زمین سرہ بس مردم بکش ہے تو نہ لوٹے کہ تو مسلحی بے باقیدہ موسیٰ را الٹا ملامتی کت موسیٰ علیہ السلام را الٹا پریشانی کت تو برحال نو اما چیشن دے فیرونی آئے گا پارشتو تالان کو کہ زیین میں مردم قاتل درد کا قاتل کین کشی موسیٰ ہیں گواہ موجود ہیں ای گواہ آرہ پتا گواہی اب برائی گواہی بھی دن کہ آو منی دیمہ کشتگی توں کشتگی مرشتی جیسے کہ مرتا کشی تو برحال اللہ پاک فرمانی پدا پارلیمنٹ تو کا سردارہ درساما جو ممبرہ شم مشورہ کت کے موسیٰ گرفتار بھی تو چمود اچھی ایک ممبری کہ موسیٰ دوستی و محبت آراستہ جلدی جلدی ایک موسیٰ رالدہ کہ موسیٰ تی قتل پورے انتظام ہو گئے لہذا تی جندہ چنن چکش تو موسیٰ علیہ السلام چنن چی ترس و لرز درکے رو سیدہ مدینہ اور حضرت شعیب علیہ السلام علاقہ اللہ پاک فرمانی رو وطر مدینہ سروکان اور پدا حضرت شعیب علیہ السلام پدا عدیم واقعہ کہ اودا موسی علیہ السلام کو پیشتی پیش کا پیشات انشاءاللہ دیرن دی اللہ پاک شان مقدا اشیا انشاءاللہ شمدیو مکمل کن یعنی وقت بالکل اجازت نہ دیے گائیں قد عظمت فللامجاد بانيها ومن يسعى الى العليا